السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، طبیعت شبیعت ٹھیک ہے چوہدری صاحب؟ ٹھیک ہے۔ چوہدری صاحب، میں نوکر کھڑدا۔ کتھے رہنے؟ میں اتھاں کھوہ بدھو وال رہنا۔ اے یار، میں ڄاݨدا ہی کائے نہیں پہلے تے۔ کوئی نہیں، اللہ خیر کرے، سارا جڳ ڄاݨدے۔ یار، اولا منشی نے پچھ کے کہنا کتھے رہندے پہلے؟ یار، کوئی ݙسا، کوئی چاچے مامے دا ناں ݙسا یار، کوئی۔ چوہدری صاحب، منشی صاحب، میں اتھاں کھوہ بدھو وال رہنا، اللہ خیر کرے، میں تہاݙا دیہاتی ہے، اتھاں ٻیلی کھڑ کے ٻیٹھا، اللہ خیر۔ ہاں، میں تنخواہ کتنی گھنساں؟ سئیں، ݙو ٹائم روٹی ملدی ہے، بھکھ کول مردے سے یار۔ اچھا۔ جی ہاں۔ ݙسو چوہدری صاحب، ہݨ کیا کرݨے ایندا؟ یار، پہلے والا بل تے کھڑا ہے نا۔ اوں پہلے والے بل نال تے کوئی ڳالھ کرو، ساݙی ݙینا۔ یار، او تے ایڈوانس پیسے گھدی ودے۔ او ذرا مک مکا کر گھنسوں نا۔ چلو، کوئی سݙوینے ہیں ول۔ ٹھیک ہے، چلو، سݙ گھنسوں۔ تو آپ ملازم کوں سݙا ونڄ۔ جی چوہدری صاحب، چلو میں آندا پیاں جی۔ یہاں دیکھو۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ جی چوہدری صاحب۔ منشی نے میری ڳالھ سݨ ڳئے نا۔ جی۔ ٻیلی سارا آ ڳیا نواں۔ جی۔ اے نال کوئی حساب کتاب ہے تے 9000 تے کوئی گھنے پئے۔ جی۔ تے منشی کول پچھ، منشی چوکھے پیسے کھاتے لڳے ہن، ݙیکھاں۔ اے 9000 پچھلا ہے۔ جی۔ تے 5000 ہی مہینے ایڈوانس کیتے۔ ہاں سئیں۔ 13000 روپیہ بݨدا پیا۔ کہندا کماساں دے ݙیساں نا، تاں میں تے چھٹی نہیں کیتی تے تساں کروائی ہے۔ توں یار کم نہ سو صحیح کرا تا۔ سر جی، ہݨ کم تاں ٹھیک تھیا پئے، ٻیا ہݨ میں مٹی پٹ سکاں؟ یار، توں ساݙے کٹے چو کے پی وینے۔ کٹے چوینے؟ میں تاں اڄ سݨدا پیاں۔ منجھی چو کے پی وینے یا توں سارا کھیر مکائی وینے۔ کتھوں؟ منجھی میں سارا چو کے چیلر والے کوں ݙیندا کھڑاں، ٻیا ہݨ میں۔ چلو سارا ہݨ نواں منشی ٻیلی اپݨا آ ڳئی ہے۔ اچھا۔ ایہو کھڑے نے۔ ٻیلی آ ڳئی، کھڑے نے نواں۔ اوندی چھٹی کرا۔ چلو جا، جے تیرے پیسے گھنے نا۔ ٹھیک ہے۔ تیری فی الحال چھٹی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، توں ونڄ سڳدا۔ جے تیرے کول پیسے گھنے، او وی میں تیکوں معاف کیتے سے۔ ٹھیک۔ ٹھیک۔ اے تو سب کم اچھا کیتے وے۔ اے بندہ تاں نواں رکھ گھدا ہے۔ ایکوں چلو کم شم ݙکھاؤ، لاؤ کم شم تے لاؤ۔ ہاں، ایکوں ݙیکھ کم شم۔ ہاں، ݙکھاؤ، کوئی ݙنگر ݙکھا، ݙیکھ ڳئے شے کھڑے ݙکھا، انہاں کوں کوئی طریقہ سمجھا ذرا کوئی نہ۔ میں آہدا بے فکر۔ نواں بندہ ہے، ایکوں ذرا سمجھا تھوڑا۔ سمجھے نا، سمجھے نا، آ مٹھا۔ او کم سمجھے۔ بندہ نے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اے سارے پودے میں کم تک دا نہ کرنا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او بھوں پے تھیا۔ ٹھیک ہے۔ اے مشین کھڑی ہے سامݨے۔ ٹھیک ہے۔ گھاہ شاہ ٹکݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے موٹر سائیکل کھڑے تھیا۔ ٹھیک ہے۔ اے ملازم کولوں ہوندے، جݙے ونڄے جݙے آوے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پٹرول ساݙا ہوندے۔ کوئی مسئلہ نہیں۔ منشی صاحب، اللہ خیر کرے، سارا کم نیت نال کریسوں۔ ٹھیک ہے۔ سارا کم ٹھیک کریسوں، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تساں ساکوں امدیسو بھائی، تہاݙا کم تھیندا پئے۔ ٹھیک ہے، چوہدری صاحب کول وینے، اوکوں ݙسینے پئے بندہ کم۔ بندہ آ ڳئے۔ جی۔ بندہ پہلے وی کم کریندا رہ ڳئے تے بندہ صحیح ہے۔ اچھا۔ ہاں۔ میں توں تے روٹی دی ڳالھ کردا، تنخواہ ہی لا ݙیسوں۔ کوئی مسئلہ نہیں حاجی صاحب، ٹھیک ہے، ٹھیک ہے۔ منشی کوں تنخواہ ہی ݙے چا یار۔ یار پہلے کوں ݙیندے پئے 13000۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ چیلر تیکوں ݙینے ہن 14000۔ ٹھیک ہے۔ تیݙا کم ݙیکھ کے نا 2000 ٻیا ودھا ݙے۔ کلو کھیر دا ݙیسوں۔ ٹھیک ہے۔ اپݨا کلو کھیر دا ݙیسوں۔ ٹھیک ہے۔ وہی کھوتی دا۔ ٹھیک ہے۔ متاں ول بعد رولا پئی کھڑاویں کوئی۔ کوئی رولا کائنا۔ چوڑ پوے تے میں آکھاں چل وی چودھری دے پاسے کھیر پا ݙے۔ ٹھیک ہے۔ اے کم غلط نہیں کرݨا۔ ٹھیک ہے چودھری صاحب، منشی جائیں دا خیال کرݨا۔ کٹے دا کھیر نہیں ویچݨا۔ نہیں ویچݨا، او اڳے پیندا رہ ڳئے تے ویچیندا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، کٹے کوں راوݨ ہے بس۔ ٹھیک ہے، میں بس توں ہݨ کم شم ݙیکھ نا سارا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ موٹر سائیکل رکھا ہے۔ موٹر سائیکل رکھا ہے۔ ٹھیک ہے، موٹر سائیکل اے منشی، موٹر سائیکل اے منشی ݙکھائے۔ ݙکھائے؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے، ݙو چھت باقاعدہ میرے گھر پہنچایا کر۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے۔ چلو میاں ٹھیک ہے، بس اپݨا ریڑھا شیڑھا جو کے گھا وڈھا۔ ہاں، گھا جیڑھا نا، او سامݨے کھڑی تھی، ہاں۔ ٹھیک ہے۔ اے ریڑھا ایویں اتوں ولائی ویسیں۔ جی ہاں۔ اتوں ونڄ کے گھا کپا، ہیں؟ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس۔ ٹھیک۔ بس، ایہو کجھ کم۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے میاں۔ ٹھیک ہے، چلو بندہ ہݨ آ ڳیا نا وہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو کم شم صحیح کریسی، صفائی۔ ساݙی یار عادت ہے نا، جیڑھا بندہ پیسے ݙیندا ہووے۔ ہاں۔ اساں کوئی بس کرے نا بھئی چلو یار، کوئی ڳالھ نہیں، خیر ہے، پیسے دی کیڑھی ڳالھ ہے، بھئی چلو خیر ہے، پیسے دی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، ایندا ناں کیا ہے تیرا یار؟ ناں ݙسو یار، تیرا کھاتہ لکھدے پئے نا۔ میرا ناں سائیں صابر ہے سائیں۔ اچھا، ٹھیک ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ابے دا کیا ناں ہے؟ محمد منظور ہے سائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، میں ہݨ ریڑھا چو تے گھا وڈھا۔ تاریخ لکھ چھوڑی ہے تیݙی۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے، ہݨ تیری ڈیوٹی چالو ہے۔ ریڑھا چو کے تے گھا وڈھا۔ ٹھیک ہے، وڈھا نے سائیں۔ میں ول پچھلے ٹائم چکر لیساں تیرے کول۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ نواں بندہ گھا چوائی آواں، شہر نہ چوے ایندے کنوں۔ او سامݨے، میں سر سامݨے۔ اڄ چودھری دا مال کھاساں، وچیساں، چودھری کوں کھٹ تے رلیساں۔ اڄ چودھری جیڑھی پڳ ہے نا، اوندی میں خراب کریساں۔ اڄ چودھری دی پڳ میں رلیساں، چودھری کوں منجی تلے سمیساں، اوندا مال سارا ویچ کے میں کھاساں۔ اے ڳاں چنڳے پیساں دی وکسی، چودھری دا مال سارا میں کھاساں، اے سارے وچیساں میں۔ چودھری کوں کنگال کر ݙیساں، چودھری کوں منجی تلے سمیساں۔ پتہ نہیں نہ چودھری آئے، نہ منشی آئے، پتہ نہیں کݙے ڳئے، کیڑھے ویلے پتہ نہیں آسن۔ السلام علیکم۔ السلام منشی صاحب، منشی صاحب کیا حال ہے؟ نہ چودھری ہے، نہ تساں ݙو ݙینہہ چار ݙینہہ نظر آئے، کݙے غائب تھی ڳئے وے؟ خیر ہے؟ بس سائیں، چودھری صاحب دا سائیں ٻیڑی جہاز پھس ڳئی مین روڈ تے۔ اچھا۔ چودھری صاحب اوہا کڈھواوݨ ڳئے ودن۔ اوئے ہوئے، کوئی بچ بچاوا تھی ڳئے؟ بس میں بچ بچاوا تھی ڳئے، بس دوسرا مچھر مار ڳئے۔ اوئے ہوئے ہوئے، ہاں۔ نقصان تاں چنڳا بھلا تھی ڳیا۔ نقصان تاں ڈھیر سارا تھی ڳیا۔ آندا پئے چودھری؟ چودھری آ ویسی۔ چوکھی دیر تائیں آسی؟ گھنٹے تک پہنچے۔ اتھے اتے ٻہہ، ہݨ چودھری کائنی، ہݨ آپاں چودھری ہیں۔ چلو، چلو، چلو۔ میاں اللہ تیݙی زندگی کرے میاں۔ ہاں۔ ٻیا طبیعت شبیعت، ٻال ٻچے سارے ٹھیک ہن؟ ٹھیک ٹھاک ہے، کیویں کم تے لڳا پئے؟ انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حکم نال ٹھیک ٹھاک کم چلدا پئے۔ ڈھانڈے شانڈے ٹھیک کھڑے سارے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ چلو صحیح ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ فون کر چودھری، فون کر۔ چودھری کوں فون کر کے پچھ گھن، چوکھی دیر تک پڄدا پئے۔ ٹھیک ہے سائیں، کر گھناں، کر گھناں۔ ہیلو، ہاں چودھری صاحب۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، آ ونڄو، آ ونڄو، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ تے ادھے گھنٹے، پوݨے گھنٹے پہنچ جاسی۔ ٹھیک ہے سائیں، منشی صاحب، ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک۔ بس میں آندا پیا ہݨ، تساں ٻہو۔ آ توں منشی، توں میݙے نال ٻہہ۔ آؤ سائیں چودھری صاحب۔ چودھری صاحب، چودھری صاحب کیا حال ہے؟ خیر ہے، پنج چار ݙینہاں بعد آئے وے، چکر انہیں ویلے آ۔ واہ چودھری صاحب، مرید تہاݙے نال پکے ودے نے۔ یار، انہاں کوں اپݨے بندے سڄݨ ٻیلی ہن نا یار، اچھا۔ رکھے ہن۔ انہاں کوں تنخواہاں تے کائنی رکھیا۔ اچھا۔ اے جتنے دل کرے منگے میں ݙے ݙینداں انہاں کوں۔ واہ جی واہ۔ سݨا سائیں۔ ٹھیک ٹھاک، خیر خیریت ہے۔ جہاز پھس ڳئے اتھے۔ او پتہ چلے فون تاں کیتا، او کیویں کڈھوائے مین روڈ تے جہاز؟ او بس نہ پچھ یار، تنگ تے ذلیل تے تھی ڳیا۔ اچھا۔ لیکن بڑی خجالت میکوں آئی۔ اچھا۔ او تہاݙے کول توں فون آ ڳئے۔ او میں جہاز کڈھوا کے ہٹاں، تہاݙا فون آ ڳیا۔ میں تہاݙے پل دے تلوں کیویں لنگھے؟ بس یار، لنگھݨ پیا توں پیر تے ڈھے پئی، ہیں ڳل تے میں اتھوں لیٹ تھی ڳئی ہے۔ اچھا۔ جیسے سݨے، چودھری صاحب ساݙے وݙے وݙے کارنامے۔ صاحب ہے، واقعی بھائی چودھری صاحب ہے۔ جی ہاں۔ سݨا منشی کوئی ݙنگراں دی حالات سݨا، کیویں ݙنگر ہے؟ بس میݙے کوئی کم ہے، میں جݙاں ݙو ترے ݙینہاں بعد آیا، ݙیہدے ہیں، ونڄ کے ݙنگر ݙیہدے ہیں۔ چیک کر یار، ݙیکھ ݙنگر ݙیکھ یار، چیک کر۔ آؤ، پھر تو ذرا ݙنگر شنگر ݙکھا، حالت کیا ہے؟ آؤ، آؤ، تہاکوں ݙکھاؤں۔ ٹھیک ہے۔ سائیں، ݙیکھ گھنو سائیں، ہیں؟ اچھا۔ ہاں، شاہ، کم شم اپݨا ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ اللہ خیر کریسی، اپݨا کم صاف ستھرا نیت نال کریندے پئے ہیں۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ آپ پٹھے شٹھے ٹھیک پن بن رہے۔ ٹھیک ہے۔ Very good, very good. ٹھیک ہے۔ تو اچھا کم کریندا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں، چودھری صاحب کوں میں ݙسینا۔ چلو، ہاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ یہ بندہ باہر آ رہا ہے۔ ٹھیک ہے۔ ہیلو۔ اچھا۔ ٹرالا الٹ ڳئے۔ چلو ٹھیک ہے، چودھری صاحب کوں ونڄ کے میں ݙسینا۔ ہاں، چلو اساں پہنچدے ہیں، پہنچدے ہیں، چلو ٹھیک ہے، ٹھیک۔ چودھری صاحب، ٹرالا الٹ ڳئے کھاد آلا۔ اچھا۔ ہاں۔ تے آپ کوں لازمی چلݨا پوسی۔ ٹرالا تے پتہ کھاد تھوڑی دا کہنے دی۔ ہاں۔ 70، 80 گٹو اتے لݙا ہے۔ لوڈ چا کے تے کیا کرے سو؟ ہاں، اے ہݨ بندہ اعتبار والا ہے۔ فون وی ٹپیا اتھے یار۔ صحیح ہے۔ چل ول چلوں۔ اے بندہ اعتبار والا ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ ہݨ بھاویں ساکوں مہینہ ہی لڳ ونڄے، ساکوں پچھوں ٹینشن کائنی۔ ٹھیک ہے؟ چلو میاں، ہاں۔ اے تے تیری ڳالھ ٹھیک ہے باقاعدہ۔ ہاں۔ اے کم سمجھائے نہیں چنڳی۔ کم شم سمجھی کھڑے، ہݨ اے بندہ ٹائٹ تھیا کھڑے۔ ٹھیک۔ ہاں، بس ہک غلطی کریندے۔ رات دا ہک کٹا چوندے۔ یار، اڳے ہی نوکر بھڄایا سے ہی کم توں۔ ہݨ کائنا شکایت آسی۔ ہݨ کائنا شکایت آسی۔ بس ٹھیک ہے، میں سمجھدا پیا نا۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، چلو یار۔ گݙی کڈھ، گݙی کڈھ، گݙی کڈھ۔ گݙی کڈھ یار۔ کٹ کرو۔ اللہ کرے چودھری 2 مہینے کٹھے لاوے چا، اللہ کرے چودھری 2 مہینے کٹھے لاوے چا۔ پچھوں زناور ہک کینا لبھسی آ۔ ہیلو، کھنگڑا وپاری کتھاں ہے؟ اے نائیک آلے بھاݨے ذرا جلدی آ۔ جی، جی، نائیک آلے بھاݨے جلدی آ۔ گرمی بلا ہے۔ کس پاسے ساݙے جی، پتہ نہیں، خیر ہووے۔ اللہ خیر کرے بھائی۔ آؤ، آؤ، سائیں، آؤ، کھنگڑا وپاری، کھنگڑا وپاری، کیا حال ہے؟ طبیعت، طبیعت ٹھیک ہے؟ کیویں راہو، ٹھیک ہے؟ ول ݙسو، فون کرو، ول اساں چاہوں آ خود۔ اچھا، چلو ٹھیک ہے، ٻیا طبیعت شبیعت ٹھیک ہے؟ سائیں، میکوں گرمی دے وچ سݙوایا ڳیا اتنا۔ سائیں، او کوئی زناور ساݙے کول وکاؤ کھڑے نا، کے ݙیکھو نا۔ اے تاں کم ایہو کرینے، ساکوں ݙس ݙیوڑو ہوں فون تے۔ آؤ ول، ڄلو ول۔ چلو، ݙکھاؤ۔ گھر بار سب ٹھیک ہے؟ کیڑھے ݙنگر ہن سائیں؟ اے سائیں، اے ڳاں کھڑی ہے وے۔ ایہا ڳاں؟ ہاں، ایہا ڳاں کھڑی ہے۔ بس سارے تے گھولے ݙے ݙیسو نا، اے تے پہلے ݙیکھو، چیک چیک تے کرو۔ کھول کے ݙکھاؤں جا آکھو تے۔ اچھا جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چوکھے منگدے پئے؟ اے سائیں، ایندا منگدے پئے اساں 35,000۔ لڳ ڳئے دا۔ مہنگی لڳ ڳئی؟ ہاں۔ میں کاکا 25,000 ݙیساں۔ چل کھول۔ کھول، کھول ݙے 25,000 ݙے۔ 25,000 ݙے۔ ݙے۔ چلو ڳاں تاں کھولو، ڳاں کھولو۔ السلام علیکم۔ چوہدری صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ کوئی ناراضگی ہے ساݙے نال؟ اڳے مال ساکوں ݙیندے آئے، ہݨ ساکوں مال نہیں ݙیندے تساں۔ سائیں، ساکوں تاں پتہ کائنی، بس میں آندا پیاں۔ ہݨ تیرے کول آ ویندا، بس میں ٹرا۔ ٹھیک ہے۔ سردار صاحب، سردار صاحب۔ سݨاؤ، ٹھیک ہے نا؟ جی، جی۔ ٹھیک چلدے پئے وے اڄ کل؟ ہاں یار، منشی۔ منشی، زناور گھٹ تھی ڳئے۔ ہاں یار، ہک ݙٹھا کائنی۔ ہاں۔ اچھا، ہک پراں کائنی۔ ہک مجھ ہے، مجھ کائنی۔ اچھا، ݙو اتھاں ٻدھے کھڑے، اے کائنی۔ مجھ۔ ونڄ یار، ملازم کوں سݙ آ، جلدی کرو۔ سفر توں تھک ڳئے ہیں یار۔ اڳے جھاڑ دا عذاب کڈھ ڳئے۔ ہݨ ٹرالا الٹ ڳئے۔ ہݨ ٹرالا الٹ ڳئے۔ کھاد ہے اپݨی نہ۔ ٹرالے دی ہمت ہے جیڑھی ساکوں چاہیدی ہوندی ہے۔ صحیح ڳالھ۔ ہاں۔ السلام علیکم چوہدری صاحب، چوہدری صاحب، منشی صاحب، منشی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ خیر ہے، اتنی کیوں نہیں آیا؟ کدے غائب تھی ڳیا ہے؟ ٹرالا سے تاں ݙسا نہیں، ٹرالا الٹ ڳیا ہے۔ اچھا۔ او سدھا کرویندے رہ ڳئے۔ اچھا، ہاں۔ ول ہݨ آرام ہے، سکون ہے۔ ہک پاسوں سدھا کرویندا، ٻئے پاسوں ڈھے پوندا۔ اچھا۔ اور اتوں سدھا کرویندا، ٻئے پاسوں ڈھے پوندا۔ تے منشی، ݙنگر کݙے ویندے پئے؟ اچھا یار، اے ݙنگر چوہدری صاحب والے گھٹ تھی ڳئے، اے ݙو اتھاں کائنی۔ ݙو اتھاں کائنی، ہک اتھاں کائنی۔ او سائیں چوہدری، راتی میں آیا تھی جو بلا آندی، جو کوئی ایسی کوئی آندی نہ تھی، تو میکوں نہیں سمجھ آندی، او ہر ویلے آندے شور پائی جاندی تے ہک زناور کھول کے کھا کے چلی ڳئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ بلا وݙی ساری ہے؟ بلا وݙی ساری ہے، اینوں کماند وچ پلاواں دی۔ منشیا۔ ہاں چوہدری صاحب۔ ہک منٹ منشی، میری ڳالھ سݨو، آؤ۔ چلو سݨدے ہیں۔ ہاں، کیا ڳالھ ہے؟ منشیا، بندہ یہاں پہ نواں کھڑا ہے سے۔ جی ہاں۔ او ݙنگر ہی کہہ رہے، پہلے والا ٻیلی کھڑا ہے، او تے ݙنگراں دی کوئی ڳالھ نہیں کرے، سݨی اڄ تک سݨی اسے۔ چلو ایویں کرے نا، میری ڳالھ سݨ۔ ایکوں آپ مارے نا کوڑ کے اساں ول ویندے پئے۔ اچھا۔ آپ ویسو کہیں پاسے پئے۔ اچھا۔ ایندی تاڑ کرے نا، پچھے کیا کرے نا۔ چلو، اے کم، چلو، اے کرے، چلو، آپ اے کر گھنے ہیں۔ تسی ڳالھ کر یار۔ اچھا صابر میاں، ہݨ اساں ول ویندے پئے ہیں۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، اساں ہفتے وچ واپس آسوں۔ ٹھیک ہے۔ ساݙا پمپ بݨدا پیا، اساں اوکوں چیک کیتی آؤں۔ ٹھیک ہے۔ بھئی او کتھاں پہنچ ڳئے، کتنا اوندا کم مطلب کتنے لڳ ویندے؟ ٹھیک ہے۔ کوئی ہفتہ، پتہ نہیں مہینہ تاں لڳ ویندے۔ جی، جی۔ کوئی چھوٹا جیہا پمپ نہیں بݨدے پئے۔ اچھا۔ چنڳا بھلا جتھے جہاز آ کے لاہندے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ سائیکل شائیکل دا تیل ہی پوسی اتھاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سائیں تابعدار ونڄو، کھڑے ہیں اساں، کوئی ڳالھ نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے منشی صاحب، ٹھیک ہے۔ میرے یار دا خیال کیتا کر۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ خاص بندے ہن۔ جی، جی۔ ہاں، سڄے کھٻے ݙوہیں۔ آؤ یار توں۔ اے صاحب، آؤ، پراݨے میں نے۔ میں بس موڑ، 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 موڑ۔ موڑ، موڑ، چلو۔ خیال، خیال نال ذرا، ہیں۔ اے سی چلاؤں نہ چلاؤں؟ اے سی والی بند رہوݨ ݙے۔ چلو، چلو، ہیٹر چلا ݙینے۔ ہیلو، کھنگڑا وپاری کتھاں ہیں؟ آؤ جلدی ہو، ہک ݙنگر ویچݨے۔ جی، جی، آؤ۔ آؤ سائیں، آؤ سائیں، کھنگڑا وپاری، وپاری، کیا حال ہے کھنگڑا وپاری؟ جی، طبیعت، طبیعت۔ الحمدللہ۔ امن سکون ہے۔ ٹھیک۔ یار، ہک ڳاں ویچݨی ہے۔ جی، ݙساؤ۔ ڄلو، ݙیکھو۔ ݙساؤ۔ آؤ۔ کتنا ہے؟ اُݙے ہوں زیادہ کھڑی، تو پہلے کھول ڳیا رے۔ کیڑھی ڳاں ہے؟ او سائیں، پروں ڳاں ہے، پرلی۔ اچھا۔ جی ہاں۔ اے سائیں ڳاں ہے۔ ٹھیک ہے۔ ݙساؤ، ݙساؤ۔ اڳے تاں ماشاءاللہ ڳاں چنڳی ہے، اے وی چنڳی ہے۔ میں دھوکا نہیں کرے سائیں۔ اچھا سائیں، ایندا لڳ ڳئے، 40,000 روپے لڳ ڳئے سائیں۔ 40,000 لڳ ڳئے۔ 35,000 روپے سائیں، چپ کر ݙے تے بس۔ ݙے، ݙے، 35,000 ݙے، کھول بس۔ ڳاں کھولو۔ السلام علیکم چوہدری صاحب، اے جیڑھا ڳائیں گھندا ہے نا چور، اڄ پکڑا ڳئے۔ اے بس سامݨے کھڑے میݙے، بس جلدی پڄو، جلدی۔ ٹھیک ہے، آندے پئے، ٹھیک ہے، اوکے۔ چوہدری آ ڳئے، چوہدری آ ڳئے، بس۔ چوہدری آ ڳئے۔ چوہدری صاحب دے سامݨے بندے۔ اے بندے؟ جی، جی۔ چوہدری صاحب آ ڳئے۔ یار، اے کون ہے؟ ایہو ڳائیں گھندا کھڑے۔ منشی کتھے ڳیا؟ منشی کتھے ڳیا؟ کیا ڳالھ ہے منشی؟ اے کون ہے یار؟ چوہدری صاحب، میرے کوں کیا نہیں پتا اے کون ہے۔ کھڑا تیݙے نال ہے، تیرے کوں نہیں پتا کون ہے؟ نہ، تے نہ۔ صاحب، میرے کوں سݙوائے، خود سݙوائے۔ نہ، میں کیا نہیں سݙوایا۔ اوئے، پکڑ انہیں ݙوہاں کوں۔ نہ، گھیرے گھنو، گھیرے، جلدی۔ گھیرے، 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 لا چلو، چلو، لا چلو، لا چلو، چلو، منشی لا چلو۔ او، ایہو بلا آندی آئی۔ غلطی تھی ڳئی، نہ، میں کیا نہ کرے، کیا نہ کرے، معافی ݙے۔ گھیرے چلو، گھیرے۔